تدي سوار يدي شي شرق ديال وادي زورار الميمي بان الدفشل ولا حد والتفوس روح الميمي بان الدفشل ولا حد والتفوس روح الزول مرة في الأول الزول مرة يتقاد وقاد تابعنا وانا كيدير راديو جي اس كا ونيني نشوف يسون رنوفيا كيتيس 34 راديو جي اس كا دونك مكتنو مم كل الدورت بردين دي الدورت نسوي وند يسلن بين يضرني جي اس كا نرنا الميكرو اوفير لكن نج ينفرجن لا جي اس كا وقاد دي السولن وقاد يوعن كان لو رافي السولن. Donc, c'est aussi un sujet. Donc, il faut que ça tourne autour du sujet. Donc, on va discuter tous les sujets qu'il faut un par un. Ce qui nous dit, c'est le bilan sportif de l'année 2017-2018. Hermès Sekir, des choses qui sont le bilan des saisons qui a donné. Inch'Allah, la prochaine émission a donné le bilan financier, a donné tous les sujets d'actualité de le stade, le grand stade de Tizi Ouzou. Donc, كي نختاروا نديو السوجي كون يهضر بيان قيمت كان ديال السوجي نقصرتها في السوجي نكوني يعني غوش غبن جي اس كا الا قتلحو جي اس كا الا قتكمل دونك نقصرت نسقال شتيل وفا قالنا غنمسلايت نبدل الراي نبدل الراي دونك قيمت كان ساكي ديال السوجي كي غنقصر في الناس ومن بعد لا سيمين بروشين ان شاء الله ادنو غنوندنف كان اوتر سوجي دعني نسقردش في الناس دونك قيمت ديال ناضي راديو جي اس كا ادنو غالغرون قبيل صغار في ضربة وين نغاد تسمين ورثن الصواب فرحة قبيل صغار في ضربة غد بنت صحيت اسمرني تمديت والتفوس روح غد بنت صحيت اسمرني تمديت والتفوس روح يربحني غيخسر ليك ما تمغاين تفيدي سيس محضرتي تنعيوان يربحني غيخسر ليك ما تمغاين دونك الزول في اللون تيكل تسنات دونك هاد نغال سيسان جاس كا ما كنت زرا مكلي نلعب اللي الماتش ديما كرا نخسر يونار ولاش دونك سي اون ديفيت امير دايور تسلم لونترينور لافاني كون اونريجستري سور بلاص تسلم شو دينا في تمليلي تاكي نكوني الحضر ديالنا سي اون ديفيت امير يا اوسي سي با بور justifier la défaite. Il y a l'arbitrage aussi qui est passé à côté. On n'est pas habitué à critiquer l'arbitrage. Mais c'était à sens unique. Il a tout fait pour énerver les joueurs, pour les faire sortir du match. Nous, le stade de Chal, à live, ni même des live, il من سينا تبان ندير غاشين شحال غاشين يقلن ديال لي تريبيون شحال يقلن. Donc c'est une défaite amère. On va tourner la page sur ce match. Un sujet de match نسكيكدا d'ailleurs dans ce sens تزرم la reprise des entraînements تنتهاجيني ما نسكيد دوغان ارتملي لي تاكيت الماتش كي نسكيكدا يترجموا كسكيكدا اسن السبت في 3 ديال ستاد دي 1 نوفمبر دونك ابري الماتش كي نسكيكدا لو 6 février normalement un déplacé Nahd, il est fort possible de jouer notre match, la 13e journée, avant le départ au Mali. Le départ au Mali, ça sera le 11 ou le 12. Donc, nous allons enlever 6 millilitres après le Nahd. Donc, nous connaissons la direction. De toute façon, il va y avoir une demande qui va être faite avec d'avancer le match à mardi d'avant le 11, qui nous lève la 13e journée. Donc le match face au stade malien c'est le 14 février qui va avoir lieu. Le mercato actuel, la GSK n'est pas concernée par
les clubs qui sont interdits de recruter. Donc, ça veut tout dire. On ne va pas donner l'explication de quel rachis la convention, alors que la DGS, la GSK, c'est le seul club qui n'a pas signé. Finalement, au final, on était parmi les premiers. On connaît les premiers qui ont signé cette convention. Il y a des clubs qui n'ont pas encore régularisé leur situation malgré le délai qui a été donné par la Ligue professionnelle. Il y a d'un mazel ou qui n'a mazel, le dossier donc, la GSK n'est pas concernée par la mesure d'interdiction de recruter au mercato. Toujours le mercato une décision pour un mercato exceptionnel supplémentaire. Il y a la commission de recrutement qui a été installée immédiatement. Le directeur sportif, l'entraîneur en chef, les membres de la direction, donc de la direction technique bien sûr, qui se sont réunis. De toute façon, ils ont retenu, d'après il y a 2 joueurs qui sont retenus, un avant-centre et un intergauche, un meneur de jeu. Donc, les papiers à distance pour les contrats, et puis ils vont arriver, ils vont entrer avec la pandémie qui les frontières donc ils vont arriver un petit peu en retard, mais Inch'Allah, ça va se concrétiser. De toute façon, les prochaines émissions à la radio, dès qu'il y a du nouveau, les contrats, donc la direction, la commission chargée du recrutement, elle est sur le dossier, donc un argent, les éléments d'information جديد. هذا عندنا يوت الحاجة ولا قرا نتفريط الصغر بال في الماتش كي سافرك الماتش الماغرا c'est un match qu'il fallait gagner tout collier, mais ça arrive, c'est ça le football. نيغون les conditions dans lesquelles l'équipe a joué. كان الدنيا باللي سميدنا بحدي تلمسان دق شي قارن باللي روحوا نربحوا دون ايكيب فابل تلمسان كان كليا ام كتولي مو كليا يظل المولود ديال دالجي le plus fort budget, l'équipe qui a le plus fort budget de le championnat, donc Tlemcen, c'est pas une équipe, c'est un championnat. Toutes les équipes doivent être respectées. Toutes les équipes, c'est il faut jouer. Le ballon, le football n'est pas une science exacte. Donc, il faut suivre, il faut gérer match par match. Nous connaissons la GSK d'Oral, c'est pas la défaite qui contre Magara qui va nous décourager. Même le moral, ils ont un bon moral, ils affichent un bon moral. L'Oral de Sakir, كني وثا في مليتا كي دي سنكوس كي كدا الى قد نربح نسى tout le championnat est encore long. Il y a la coupe d'Algérie, la coupe d'Algérie elle aura lieu pour les clubs de Ligue 1, les 20 clubs de Ligue 1. Donc atas تمليليني قلنا atas السلم sans tarder avant de revenir à Douala Gorwen السلم يوصل غماي لافاني دا شو دينا في 8 الاثنين الا باكو مقرا Douala Gorwen من بعد. Du gardien, qu'est-ce que vous pensez de cette rencontre? C'était une rencontre assez fermée, il n'y a pas eu beaucoup de situations de but d'un côté ou de l'autre. On a eu quelques bonnes situations en deuxième mi-temps. Oui, je dirais qu'on a vu un match fermé. Sur un terrain assez petit, donc c'était un combat qu'on a livré Magra. On a résisté. Je pense qu'en deuxième mi-temps, on a pris un peu plus le jeu à notre compte, mais on n'a pas réussi à se créer vraiment d'opportunités. On a eu peut-être deux occasions. On n'a pas concrétisé. L'équipe adverse n'a pas eu d'occasion vraiment nette, mais bon, sur un coup de pied arrêté, ils ont marqué un but. Et donc c'est une défaite amère. Après, je dirais que l'arbitrage a été quand même très à sens unique, parce que l'équipe adverse a fait beaucoup de fautes, on n'a pas eu de carton. Et ils ont coupé le jeu avec ces fautes. Et donc, s'ils n'ont pas de carton, ils peuvent continuer à faire des fautes. Et c'est difficile pour nous de mettre le ballon au sol. Il y a eu pas mal de décisions un
Bon, mais ça fait partie du football, c'est comme ça, l'arbitre fait partie du football, donc il faut l'accepter. Ensuite, nous, on a eu du mal à mettre plus de maîtrise dans notre jeu pour faire plus courir cette équipe, fatiguer cette équipe. Donc il va falloir qu'on trouve des solutions dans ces matchs-là, trouver des solutions pour justement faire face au combat de l'équipe adverse et avoir cette maîtrise et pouvoir se créer plus d'occasions. Merci coach. Coach, vous avez pris du risque d'opérer 5 changements dans le 11. Je ne comprends pas pourquoi vous avez fait ces changements alors que l'équipe reste sur 2 victoires. Oui, vous savez, on a 3 matchs consécutifs à jouer. On a des joueurs qui rentraient qui avaient été malades au Covid, donc il y avait une certaine, fragilité pour ces joueurs. La saison est longue, donc il faut aussi ménager les organismes. Les joueurs, ce ne sont pas des machines, ce ne sont pas des robots. Ils ne peuvent pas enchaîner les matchs comme ça, surtout que certains revenaient de blessures ou de maladies. Donc il fallait trucs. Et puis il y a un groupe. Je pense que le football, c'est pas toujours 11 joueurs. Vous ne pouvez pas faire une saison avec seulement 11 joueurs. Il faut aussi un groupe de joueurs et je pense qu'on avait assez de qualité pour tout. Donc je ne pense pas que ça soit une des raisons de la défaite, ça peut être. Mais ce n'est pas une des raisons de la défaite. Je pense qu'on a un groupe pour pouvoir jouer et faire tourner ce groupe. Vous avez aligné pour la première fois les 2 jeunes joueurs. Ouais. Comment trouvez-vous le rendez-vous? Ils ont fait ce qu'on leur avait demandé dans un match difficile pour eux. Je pense que c'était pas un cadeau, c'était un match avec beaucoup de combats, avec beaucoup de duels. Donc c'était peut-être pas un match tout à fait pour eux, mais eux ils ont fait face et ils ont montré des choses. Ça a permis après d'avoir des joueurs frais aussi, comme Toubal et Zakaria pour jouer. C'est aussi ça le football. Il y a une équipe qui commence, il y en a d'autres qui terminent le match. Donc on a voulu jouer aussi sur la fraîcheur. C'était les joueurs qui revenaient de blessures, donc il fallait aussi ménager. Et puis on a déjà le match encore samedi. Et puis la GSK est un club formateur, donc il faut aussi donner la chance aux jeunes de montrer leur qualité. Le gardien a commis une erreur sur le béton cassé. Ça fait... Ouais, c'est le football. Malheureusement, le jeu est fait d'erreurs. Ça nous coûte cher. Enfin, nous coûte 1 point. Donc ça, c'est le football, c'est comme ça. Des fois, on commet des erreurs et chacun peut les commettre. Pour le gardien, c'est souvent irrémédiable quand il commet une erreur, malheureusement. Si le joueur atteint un but tout fait, ça reste à 0-0. Quand le gardien il fait une bourde, de suite, ça se voit au tableau d'affichage. C'est malheureusement la difficulté du poste. Coach, la défaite privilégie à ce qu'elle s'installe sur le podium. Oui, la saison est encore longue, il y a encore des matchs, il faut travailler, il faut s'améliorer dans le jeu, il faut trouver des solutions pour avoir plus de maîtrise dans le jeu et se créer plus d'occasions dans des matchs comme ça difficiles où il y a beaucoup de... où c'est très combatif, où l'équipe adverse... mais le jeu plus sur le combat que sur le jeu footballistique. Donc on savait que ça serait dur. Ça l'a été. Je pense qu'en deuxième mi-temps, on a plus de maîtrise, mais on ne s'est pas assez créé d'occasion, on n'a pas mis assez de danger sur la défense adverse. Vous n'aurez pas assez de temps pour préparer le prochain match face à ce qui est oui, c'est pour ça qu'il fallait faire tourner aussi les joueurs pour pouvoir avoir aussi contre Skikda un groupe avec des joueurs frais. Comme je dis, les joueurs, c'est pas des robots. Ils sont, quand ils font des efforts là comme ils font, il faut aussi qu'ils récupèrent. Donc on va voir, on va analyser tout ça et puis mettre l'équipe la plus apte pour pouvoir remporter le match contre Skikda. Merci coach. دونك سني تنمرتي لافان يوم السلام سني تنمرتي يمدو كان لا بريس ديالنا دونك سلام زاد شو دينا في تمني اللي تاكي نركض ماغرا دونك ساكي تاني سوجاد ليكيب بور سكيكدا
دونك قبل ندير الميكرو فيرفا كنا نذكر يوان يونيك تقلقني ناس اللي غاس ناس اقشيش ني قتيلين ذفير الميكرو راديو جي اس كا غاتسهبل نيتو نكبا كنظم العوكي باللي غنكون بالغرا كاين مي قبل نروح ديريال لو ميكرو بالغرا كاين يسهبل ما هضر نوقاد ونسينا راه مو شوي كالكان كي ميتريز تري بيان لو سبور de bout en bout. Ma position d'animateur ne me permet pas de dépasser certaines limites, donc je reste, je cadre à Kitsorba, il a cadré, les informations. Je suis à la place de l'animateur, donc je dois faire le travail de l'animateur. Sinon, en Kayni Sebel, nous gagnons qui gardent un ballon, sinon le ballon. Matchi d'Yéwen, matchi de Sin, matchi de Sleta. D'Winix Zemene Sebel, Haja Zemene Sebel, mais il y a في الحاجه qui ne maîtrise pas. Donc اي نظن كليا moi je suis ouvert à la discussion, je suis ouvert au débat. اتاسيس دي قارن اتاس لي ميساج دي تصوضن اما دي فايبر اما تشكاني لي ميساج اتيتر بيرسونيل ترى غاس نصبح كي نقسم وري لي ميساج نسنو كي لي لان وكذا دي هضرنا في البلوكاج نبلوكيت ندي وينات دونك نكوني اون فا بروندر كل تو لي جون نكيني جو سوي ني غاسي وين سي ونصبح كي ناس moi je suis le chargé de communication, je ne suis pas, je ne gère ni la page, moi je suis le chargé de communication, je suis le directeur de la communication au niveau de la GSK. Donc il c'est un groupe. Nous on travaille en groupe, donc c'est qu'il y a une raison, puisqu'il y a link ولا يون دشو دي سوليسيون ولا ذي تقبل العقل ذي نوري قبل العقل خاطر وكي غيدي سي ولا تهضر يدس وموي سيدونتيفي سي دي جون كي سيدونتيفي با هذيك ما فو بروفيل هذيك كوماس دير كم هذه يوضار يما سلاب هذه يوضار بابا سلاب هذه يوضار نكونوا نتصور برك نكونوا انا ايدوكي دقس توري دير يونا فلاج اس كي دير يونا فلاج اس كوز ميدي هذا يونا فلاج كسي لازم 60 كقليدي لا جاس كسنقنو كل سنه كلش سنه نغدا بينا نغدا كون دينا شويه ندير لا جاس يحمل وسيف دونك مو جو مي ليميت ا فير ما tâche pour le moment derrière le micro je suis animateur de la radio je me contente de ça j'ai ramené les informations voulues اين قلندي الكلوب ودرنو وتسكي ديفون de اين كيضرنو كدي فران كوني حسن معنا لو ترافاي la polémique qui entre les actions entre ça c'est autre chose نكوني on se soucie le travail يتكمل خديم نتكمل خديم اما la direction actuelle نتكمل خديم كلشي لحو كني وثا donc nous avons des objectifs à atteindre. Nous avons tracé, il y a une ligne, nous avons un championnat à jouer, nous avons la Coupe d'Algérie qui arrive, nous avons la Coupe d'Afrique, nous avons l'organisation au niveau interne, نخدم تاسو خديم دونك نكوني نكوني نخدم يتكمل لا قلي سبورتير ادر قراين زين نكوني ولا شي شغل يشبوا لي نكون نتكمل الخدمه لو بلو نورمالمون دي موند نخدم نسل يسالنك هذه فرا دي فيسبوك دي لي باج وكل يوم دا شو دي قار نكونوا نسمح ساره نقار مي ونسمح ساره نسمح ساره باسكو لا ذاك نكون كما خلا خدمنا كني وثا ان شاء الله لا جاس كادر في دقروس ان شاء الله اسنسفت كدي لحون on va s'arracher contre ce qui est donc dans les choix du classement nous هدت نشوج نحور normalement le 6 février nous peut-être la 13e journée كني دني اتنلعب وقبل نروح لافريك le 11 dans le 12 المالي وقبل نروح المالي donc ديال المالي c'est le 14 février ان شاء الله يومين كي غنخدم دو تري بون ريزولتا لا جي اس كادر في دقروس نكون سي لا جي اس كي نوز انتريس نخدمي لا جي اس كا حاشا لا جي اس كا نكون اون دي فونكسيونير اون لا اون رابورت سو كيل يا on ne peut pas dire des vérités كل يوم كاينين وتقارنا هذا الراديو كاينين لو ان تي في وتقارنا الصح شادينا نصح وهذا شو هذا وهذا شو نفر شادينا نصح هسا كي تريد تختاري لي سوجي سا كي اختاروا عندنا سوجي بيان بريسي on va parler du bilan 2017-2018 intéressant كل يوم ديكون وين يبغانا دي هضر وين يبغانا دي سقسي غنسقردش في اللاس وكلش mais là ils ont failli la direction qui sur en matière d'organisation en matière de répondre la prochaine émission dans un autre sujet sur le plan financier le bilan financier le recrutement de toute façon on vous laisse le choix نزمر ونيني يكونوا هاد يختار السوجي في كاع نقصر عندنا هضره في الكرون ستاد كي عندنا هضره في البروجي
اني ذا يبض تورا ساكيت le projet sportif et le projet ce qui a été fait dans le projet de notre place. Mais encore une fois, je vous demande à tous le respect. Les échanges doivent être dans le respect. ولا قرا خسر ولا قرا نوضر هذا ولا قادر نجبد يسمعون ولا قرا نيغونين يضرون دي برا ولا قرا في دنوار داخل كل شيء الحوغ كني واثا اخدم يتكمل دونك قيمه ديالنا ديال راديو جاسكا ادنو الغرون. يخسر ديك ما تنغايا سيدي سيس نحضر راسي تنعيوان يربحنا يخسر ديك ما تنغايا عارف الشيسكا عارف الشيسكا والكافوس نروح عارف الشيسكا والكافوس نروح دونك زول في الاول انت قلتي الثلاثه دونك بلا العضيل وندينا اسي وضغرون وين بغينا ندي السيول فوالا. الو وي السلام عليكم. لا سلامة مرحبا يساك. سلام صافا لاباس ولا صافا؟ الحمد لله. والله بغيت انا نهضر شريف جياسكا ولا راه تشور ولا ماسكلاري لا راه تشور ولا سورا ساكي ماشي ناصر كشيني خاطين كي لا بريمير فوا دلايا كي فارس ديال الجير فارس ديال الجير فارس ساكي مولا شغليف ساكي زاد اون اريتي ان سوجي سي لو بيلان دو 2017-2018 ترمي دسا comme ça pour éviter quand on veut éviter la polémique, on veut l'union, on veut car il a قن بحال هذا ديالنا لينيون ماسكلاري لينيون ميوس هذاك لا بريمير فوا لا ولا فرحات يسميديو ساكن تورا اي نظر كوني غاسكي اون اريتي ان سوجي مولا شغل فا بروبليم اسكي نهضر عندنا نهضر اسكي غافرس عندنا نهضر في لو بيلون مي لوين جاي خسار هذا شو خدم من سميتو سنه على ساكي 2017-2018 على ساكي لا بروشين فوا ان شاء الله كاين الحوايج اللي تيت ماسكلاري 2013 ولاش نعيا الله باقي زدر هذايا زدر واحد صحاب المولوديه صحاب سي ار بي والله ما زمران فاتوره ما زمران بالك شي راك تيزي زوال مصدر اي واحد لي سيبورتور المولوديه لي سيبورتور سي ار بي والله وعار مليح الحال تطن في انا قال سميس ان شاء الله قاعدين ما نستنى السنه ان شاء الله ما نستنى قاعدين زردا فارس نكوني لا كذا كي دير لا جي اس كان زرا شويه زرا 3 سنين قبل دونك جو بونس سانسيرمون سون بارتي بري نحملوك جي اس كا سي فري كو لا جي اس كا اللي تامبلونتي بارتو ماشي ديوني تيحمل لا نوقادي هلكن فلاس لا نوقادي موتن فلاس بس يعطيو لارج في غولار يموتوا 2015 حمر بالله بارمي لي كوز ولاد جياسكا فوالا مي انا زران كاين عقلي شويه تري بروش شحال كي توري تغلي ديال جياسكا زرين غاشو تخدم جياسكا زرا حملوك غاشي جياسكا جو كومبرون لي سيبورتر الله يرحم باباك والله ماشي غير من سير يرحم باب واحد مقران خسار واحد مقران كمان والله فارس وكانت سيله ديالنا شويه ضرني مقرانا الحاجه انا نكون غير جو با ميطالي سور لو سوجي خاطر هضره ديجا في الماتش اللي نخسر ديالنا شويه ضرنا تزاد الفوتبول الجيريان كومون كي لي في فما لي تريبون لا تريبون تشور الاربيتر سونس يونيك سي با بور جوستيفيي سي با بور جوستيفيي سي با بور جوستيفيي مام ليكيب ولا جوست موين زعما هذاك دينا بلي ميم نكون
زعما هذاك ديني فارس ميم نكون نخص هكا مي ترى فاشو تسلو من الدن من الال مي ترى موقع نكون نخص ديال الماتش موقع نخص ديال الماتش نسايو تري بون ايكيب ان شاء الله ديال الميركاتو كي بيسكيزون اوفير اون بيريود سوبليمونتير كي عطينا ديال سيني ميورارن ايغرزن دونك يفون رونفورسي ليكيب اون اتوندون الميركاتو بروش موقع هذاك ديني فارس ماشي الافريكان ديال ماشي ماليش وانا غنطوبال لا لا il y a un Africain, normalement il y a un Africain, il y a un Franco-Algérien, donc c'est un avançant, c'est un milieu de terrain, c'est un meneur de jeu. Maintenant, une de jeunes talents, l'équipe au Canada, ça va peut-être une toile. Oui. Les jeunes talents, مقل هذاك دي فارس بصح تحبي كرا والكلوب ام ستيف او يديونا مع مورا او يديونا لي جانين ستيف هاك ديني وي جو سوي داكور مي لي جانين ما متيزين بالي الحوايج غير كي يا فارس مقل فارس والله ما حوايج خدام مقل فارس سلي ناك مقل يا نو غنملي لا نملي ان شاء الله نملي قبل ميت كفايه قبل تكفوا لا سيزون نملي نقصر مليح مليح في ليفيكتيف قران كيني شوي دون سيت وما كان نهضر مي هذاك ديني انسان كيني نكون منا باللي كي قال انا كنت لا جي اس كا دوبي ديجا اون طونك جورناليست سي لي زاني 80 ثلاث دوسا نقلي السن جو سوي تري بروش توليو كل لي زيكيبي قاعدين حضر غاستو كلي نقدموا كيسن تولي ختن دي ميورارن دي سلغماين هضر يسن ناس كواساكي ومنا باللي كاين ومنا ناقدو منا باللي نخدم الحاجات اللي كيف كيقلان خاطر يفو فوار لو ريزرفوار يقلان فراس مازال شامبيونات ثوريك بدا نو سوم على 10 جورني شوف هكا يقولوا من غالس كي كيفين وي شامبيون مقلا فارس خليني راك تراك شني تفكد لا بيين جو لو ريسبكت كاين جو افيك سيت ايكيب كرات في البوديوم ستا ميراكل ممكن كاين جو لو ريسبكت لا بيين خاطر شاك سوبورتر chaque supporter a le droit de donner son avis, il est le bienvenu, il a le droit. Les supporters, c'est le droit de donner leur avis, de donner des suggestions. C'est tout à fait normal. Est-ce que c'est un petit peu. À qui tu le dis partout. زاد ذاك ديني سي با بور برون سا ديفونس حاجه لا وين تحمل جيسك وين تحمل زال لي سوبورتر دي تحمل جيسك زال peut-être que de temps en temps les gens le comprennent pas mais avec Dini c'est un amoureux du club c'est quelqu'un qui aime beaucoup le club voilà mais avec Dini le bilan sportif tu rappelles le bilan sportif اسمح كان juste pour le bilan sportif كاين حضر عندي جيسك les 3 dernières années c'était un cauchemar on a vécu un cauchemar donc نفقد ديال الكوشمار il y a eu la relégation, c'est la relégation la GSK, on va deuxième place, on va quatrième. Il y a nous avec des à faire si ou الحاجة كان. Est-ce que Wallah, je ne cherche pas à rentrer dans la polémique, je ne cherche pas. Moi, ce qui m'intéresse le plus, c'est ni Mellel, ni Flan, ni Feltan, ni Flan. C'est la GSK. Mais avec Dini, Mellel, ils n'ont pas laissé. Attention, vous prenez la défense, on prend la défense de personne. Si le mois de septembre 2019, دي بجايه ورتجينا راه يخدم سكيمن خيرا ماشي غطاس سكيمن امك تبغي تشيني وكان انا دي تفشلق بوشيس غير مبني الفيزا تبغي ديال الشامبيون هذاك ديني وكندور صحار المخيس وكندور صحار المخيس هذه الدرويش عثاني الطفل دي جهاز كون دوز الحاله المخيس يفالي ليسي ترافايي نيك 3 زون يفالي ليسي ترافايي 3 زون ماشي يخدم سكواسي كلاسي دوزيام ومن بعد لا بروشين سيزون ولا تبدي لا سيزون يبدا البريمير ماتش لا كوب دافريك لا ليغ دي شامبيون كونتر المريخ دي بجايه يسوغ ناس بليتو بوركوا اش دي كان كان سياد مكانيس كان سياد مكانيس ولا عارف تيزيم زون فيل
ولا نروح حارات ولا لي فاك تزيوزو في طونك جياس كتقيم تزيوزو في جامي تبقى كويس تورا لا جي اس كا زرد لا جي اس كا سي ان مونيمون حملنتو كل غاشي حملنت لا جي اس كا سي ان كلوب سبيسيال لا جي اس كا سي ني با ان كلوب دو فوتبول يا لامور يا لامور دي كولور نزرع قرا تاسي تمت موتن فلاس تاسي ونستنري من سي تاسي تفنله لك فلاس ولكن سنيتو كل نزرع ماشي سي بور سلا سولوي كي ني با ان انتيريور سولوي كي نكوني با لا جي اس كا وريزرع فارس ان شاء الله دون اون ايميسيون مقله فارس ان شاء الله فوالا ان شاء الله دون اون ايميسيون بروشين ندير ديبا اوفير ومن بعد ما يتشور وليك ما بغا درنا الحوايج اللي في دساكين عطيك الصحه تنمرتيك ولا تنمرت تمقرط ان شاء الله الناس كريم لازم تصلح قضاول بيان سور إلا تحب المليح لا جياسكا بالك اكثر واذا كنتي تجوز وزريع تهضر بين خادم ما تهضر باب بارتو دي غيوفيل ان بو بارتو شو سي جياسكا فكايت فكايت دوريجين فكايت وي يا خويا يعطيك الصحة ثاني ميرتيك جو مونكري با سنيني غازول دا حمايانو كل سيبورتير لا جياسكا يقول لنا ندير الجزائر يقول لنا فكايت ان شاء الله ديال الجزائر زرا باللي حمل مليح حايلت لا جياسكا دونك سنيني ثاني ميرت ونكمل سيبورتي لا جياسكا كملت لي في لا جياسكا كنا دي اليوم كونفيرس سيدي ريمان شاك مود سيدي ريمان يعطيك الصحة فارس يعطيك الصحة تنمير تمقرة فارس الو دونك سي وديت تكمل سنيني تنمير تمقرة فارس غادي يساول سي الجزائر نزرا باللي ديال الجزائر طاس يحمل جياسكا C'est un grand club, ce n'est pas seulement un club de football, donc il y a l'amour. نزرا طاس يقهلك في اللاس طاس ويط في الديابيت ويط مات خسار ويط في كل يوم دشو دونك ويموت و دونك سنيني لا جي اس كا تقيم لا جي اس كا سي بور سا كيل فو بريزيرفي سو كلوب il faut sortir la polémique qui ne mène à rien il faut s'unir il faut que la famille de la GSK les supporters وكل الى قد يلين هذه محدد نجارسنا ديالين la main dans la main c'est comme ça qu'on peut aider cette équipe qu'on peut préserver cette équipe البارميناسينس دقس قرقازين خدمنا في l'équipe كي souffrent ils ont souffert pour bâtir cette équipe وقاعد يموت ناس نصوص لا فوربي parce qu'ils sont nombreux je parle des anciens des bâtisseurs du club وقاعد مازال سني طول ربي ديال عمر نسن parmi les membres fondateurs ما كنتزرع من كلية nous avons un seul, c'est Ben Slama, Assinini longue vie, Tsminias longue vie, Ben Slama, il est un membre fondateur, il a des slagma, il a des murs, donc يخدم Assinini كتوال ربي ديال العمر أقلع يدك، donc il faut honorer أحمد وقاد يموتون وقاد يقيمن وكل وقاد يجبنن يغدي فنان يغدي فكان جوستمون أسبوع سكين نهضر اسم لا جيس كنهضر في جيس كنهضر وقال نختي دي جان إلا كنحضر فلاس إلا كنصحبي برفلاس في جي اس كاك دونك سي غادي تكمل سي غور وين وانا دي سي راديو جي اس كا اسني لا سلام مي كندير لينا نقيمت كان ديال السوجي ساكين سي لو بيلون سبورتيف ومن بعد لا بروشين ايميسيون عندنا وين نوتر سوجي اون فا ديسكوتي نسقرص فلاس الو الزول سلامة الو الزلوية الزول سلامة الو اكتسلا اكتسلا نسيت سوالد مولا شغلي اكتسلا نسيت في كوث قال ليلتان في كوث ليلتان ليلتان تي في الكوت ودينا دقسيك سيبورتي لا جي اس كا حملنا كل لا جي اس كا دينا في الكوت سيبورتي سيبورتي اكي tu le dis voilà mais je sais c'est un fief la GSK bien sûr نقول ساعه شو GSK كاين ساعه c'est un fief la GSK سنساو لا زول دا حبايني صحابتي في الكوت وكل إلى تنك ملان اسمك هكني جيغورتا لا سلامينك جيغورتا لا سلامينك سي لا بروميير فوا واقيلا
والله سي لا بروميير فوا فوالا سلاوند بيان دونك اجي قلت سكت زاد نحبس ان سوجي هكا سني فارس كي يساون سيل زار زاد نحبس سوجي بور ديسكوتي ان بتي بو اوتور دي بيلون سبورتيف دوبي 2017 2018 تاع السكين ومن بعد لا بروشين ايميسيون ان شاء الله نتفضل ند اون فا اريتي ان سوجي يعني ند لي سوجي لي سيبورتر يختار لي سوجي نكون اون في باس كي سي هازار نختار البيلون سبورتيف كان ومن بعد باتيتر لا بروشين ايميسيون سي البيلون فينونسيي ومن بعد لي ريكروتمون ومن بعد نهضر في كل شيء نوك الكلوب نهضر في الناس البيلون سبورتيف يا حبيبي كاين شويه نيجاتيف وي لا في انك يا با دو جو ريسبكت مش نتوري فارس نثني راس يكون في الجينير يخدم طروازون وي مش معي يكون في الجينير يصوت طروازون ليكيب كلاسي دوزيام ليكيب نشتي بن خليفه ديوما يكون ليكيب نيال وسي نورمال يصوت طروازون لازم بعد هذه يصوت ما يصوت 20 جياسكا ومن بعد انت يخدم كيف سي ليكيب يزنز لونطرينور كيقارن لونطرينور دو توالي تيت كيف كذا سي ربي هذا اللي تدرس سي ربي لكن سي راجي يستحس من لي جوار باسكو تخلصنا الطاس مي دار جياسكا يا حبيبي لكن سي جياسكا تحوج لي كون جوار هذا منو غيتستعمل لي جوار باش نروح نلعب جياسكا اما جياسكا الزايا يا حبيبي يسعى البوا مليح وي هكا ما جاك هكا اكسل جي قلت اقدر ومن بعد يا با دو سوسي لا بينك جو ريسبكت لا بينك تو ان سيبورتر زرا باللي لي سيبورتر حمل الكلوب حمل يا با دو سوسي سي طون افي اون ريسبكت يد خليك تقرض يا با دو سوسي جي قلت لكن سلا الو ولا تسلا دونك اش خدينا انا كاين لي جواري خما كاع فرونت لي سيبورتور انت سميتي قد فرونت لي سيبورتور الناس باسكو لان كان لي سيبورتور يقارن ماكسن باش يغيريشن ازلف يعني كون لي سيبورتور سون با بيت لا هذه وقفيكم لا لا في راكين من اللي نكافن لي سيبورتور في ازلاف يقارب اللي هو ولا قارات يطاف كافن ديالي كيف قارات يطاف كيف وعرفتك باللي جهاز كايوا مي من الطفاله اللي بروميسين لي سيبورتور كل جهاز كان فيه كي كلش ومن بعد كاش نتعدي تي بون انا كاين تفسير ليكيب تخدع تو الموند انا كنبقى ملي غتصنت قانون سي لي جيتي من عندنا جهاز كان لي سيبورتور ما كان جو قلت كوم سا سون بارتي بري كاين شويه انيماتور بون ماكن شويه في خاطر تقرت من السي فارس كذاك ديني شغل l'année où il est classé deuxième avec Dumas et tout. يروح ديما يغرق ديما سا سي ان بروبليم ادمينستراتيف يروح ديما انا يروح شتي يروحوا كليا دونك انت لا شونجي ليكيب لي سوبورتر ام كتشيني ام كيني ام يظنين ام قاعد يحملوك جاسكا اتج غادي يخدم مي كفا لا سيزون مي اللي كان وري كلاسيرا مي اللي كانوا يخدم انا ادغلي فلاس سمحي كان قد كملنا ومن بعد تسينا شغل سنين كي فارس مي نكوني اسمي يروح دوما اسمي يروح شتي يروح بوقنشوش يروحوا كلين ومن بعد يفذا لو برمي ماتش لا ليغ دي شامبيون يفذا البرمي ماتش لا ليغ دي شامبيون دي بجايه اون سبتمبر 2019 يكوماساو منو مقال ولا قرا نكيني غادي تجا كي باغ اكزومبل الى بري دي ديسيزيون ذملا ناض لا ديريكسيون ناض واضني ناض لا ديريكسيون تكنيك دبرني قرايسي زون بري دي ديسيزيون سرحنا سي دوما سرحني شتي سرحنا كليا دونك نكون طونك سيبورتر دي شو تراجو فغا لا جاسكا تيلي مكساون فغا لا جاسكا داوي لي تيتر فغا لا جاسكا تلعب لي بريمير رول دونك الا قات غادي يخدم لا فين سيزون تحاسبها مي مالوريزمون سمحي كان دار الوقت لا محتزنزد لونطرينوري ما سمحي اجي قرطا والزميره سين زنزد لونطرينوري لهنا تصلح سي لونطرينوري لهنا الحاجه وقبل تكفوا لا سيزون مي تكفى لا سيزون حاس فيتي ناس فوالا شوك ديبو الملكي تا وين يتقدم تا وين يطريض تا وين ماشي اون ديبي دو سيزون اسكو ساعد اون 2019 ورا تبدي لا سيزون ديال الشامبيون نكون سي البريميي ماتش لا كوب دافريك غلين فلاس يعني الماتش نربح انت انا زيرو كونتر المريخ دي سودان دي بجايه سكيميرون حبي سارا سكيميرون شو غير لي سيبورتور
الفلاس باسكو لا فان زوني وقفي الى برومي باللي ليكيب نات قيمتين نو مي اجي قرطا زرات حمل جيسكا كاين يحمل جيسكا نحمل جيسكا مين كاين متحسب غير نكون تحسب غير يون دي لا جيستيون انا ما تكفى لا سيزون كتحسب سور لو بيلون سبورتيف دا شو يخدم دا شو يخدم راه ماشي اون ديبي دو سيزون خاص يبدل خاص لو يبدل ديال ليكيب يبدي ميورين جديد راني سرحي ميورين اسلغ ما يبدل وزمير غير غسر لي باتون دون لي رو ماشي خاطر ماشي نتا وكون ينتوما لي باتون دون لي رو معليش مي الى جيسكا ما يبدو لا ليغ دي شامبيون غاتكومونسي دا تسوغ ومن بعد يا لو ماتش سي ار بي لونفيسمون تيران يا وكان دابا دون صحار الموقيت هذاك دينيغ ماشي ديفرا زاد لا جيسكا ايتي كلاسي كاتريام نقول لا لا ليغ دي شامبيون نروح لي بول ومن بعد سينا اسكواساكي غتسواليض لا جيسكا كلاسي كاتريام ما 8 journées de la fin sur le plan sportif en tant que supporter de la جيسكا والله je n'ai pas de parti pris نغاسل نضي تكاكد وين غاكد وكي نكيني خلقي ضربي هكا ولا شو كل بارتي بري كي نكيني بور موا سي لا جيسكا كي باس اون بروميي sur le plan sportif يونو الزميلات يحسب c'est vrai qu'on نشتاق لي تيتريتو مي لي تيتر vont venir mais est-ce que les gens est-ce que نكونين خير ديالنا نجات يخدم كيما قلت قريب درك هي لونيون نكونين ثوركتينا تقارن لي تيتر يفون وي مخي بيان باش انتم كونتراريانا كنروح للتيتر الوغ كو لو بريزيدون لا جياسكا يزنز لي جوارات يقا باسكو تخلي صافن تخلي نطاس دونك كانوا لي تيتر جو ميكسكوز بو تاع دي جوار كارتيي واش على النيفو تاع مقلا جيغرتا نكني غتي دابا مزوارو مي دهضره نكني شويه كونيسور دي فوتبول شويه كونيسور دي فوتبول شويه كونيسور دي فوتبول 35 سنه كتكوفري الفوتبول كي زعما يخدم على الاناليز ناك مون ميتيي دانيماتور دو فيرو ميكروس نو مي بيرمي با دير دي شوز كوم سا دونك تغيمير كان دي الميتيي كي جديد كي تجديد لانيماسيون كي اون كلي باسكو شي با ابيتوي نكداك دينايوت الحاجه كشي جو ريسبكت طون افي جو ريسبكت لا في دي سوبورتر راكني يسني هو من كيك دينايوت الحاجه نكينيا يقرب ندي لا جيسكا داكي ومناس ليكيب كتخدم الحاجه يرنو حتى ديال الميركاتو فوالا عطيك صحه جوكرتا يا نقدر نويوت الحاجه وزرغا ما تسلد لينا مي تهضر في لي ريكروتمون يا دو جوور كي سون روتوني دونك نورمالمون نو ارجو كي سي الميركاتو سوبليمونتير سي لا بيريود سوبليمونتير. C'est la période supplémentaire. Nous avons 2 joueurs qui sont retenus. Il y a une commission qui a été installée aussitôt la décision IFRAD. Soit dans la ligue professionnelle, elle a interdit plusieurs clubs de recrutement. La GSK n'est pas interdite. Déjà l'organisation, en matière d'organisation, attache les supporters, attache دينا بلي رحنا ربحنا دي تلمسان c'est une équipe faible et tout. يظل يونو ديه الضرب بلي تلمسان تربح المولودية دالجي يغلي تلمسان تربح المولوديه ملي يغلي تربح نجم مقرا يمكن مقرا اجي قرتا كشتيني تصدق جيسكا غير تصفضك جيسكا بيان سور فوالا الوغ وونو نزرار وونو الذين ويزرار يمكن نكون الماتش ني ديجا زاد الماتش ني à l'avance نبلار دينا ديجا avec la pression avec tout donc je ne veux pas rentrer dans la polémique c'est un match de perdu on tourne la page on avance la saison est longue ترى هذاك دينا ليكيب تخدم ان غران ماتش ولا حاجه نو مي لاربيتراج البيبليك اتاس الحوايج كلان قلنا دونك نكوني اون تورني لا باج انهكي الماتش كي نسكي ان شاء الله نربح فما ومن بعد نروح نهدو ومن بعد بالك لا في مليليت قبل نروح باماكو دونك في مليليت 16 دونك انتهكي منا وغنتسنات هاك دينا جو قرتا تنمرتيك ميت سولا اسمح لي كنقدر وي بيان سور شغل ما منكش ريسبكت لا في بيان سور يا با في نقطه نخمني حاجه نكشف معاك الدنيا مخي اللي فيك تسالي يسمع مخي سي ربي الطيف الكل سيفي ضرب البوديوم ثاني كاع
اللي دوني مرض قاتلو يامك شو راك تشيني لي دوني كاينين ما دوني اموا كاينين غتاني ديال البوديوم ومن بعد لا فان سيزون ولا ديال البوديوم راك تكريسمو تليفون تسولي تقد بدا يدير والو اني لا ديال البوديوم نساي نتربوني كيف سادو تربون جون تنميرتك جوغورتا ازول دحمانو كو صحابي ليلتنا كالملان عطيك صحه جوغورتا دونك سيوض تكمل سيوض غروين تكمل وين بغينا نسولي راديو جي اس كا قلايد وين ذاكي دونك ساكي ما كنزرا مون كلي غاز داودا اون اريتي ان سوجي كوم سا هازار لو بيلون سبورتيف 2017 2018 ارا ساكي اين تواخذ من على les prochaines émissions, à d'autres sujets. On va discuter tous les sujets liés à la GSK. Le supporter يسال حق ديزار السupporter يسال حق دي ديزار شويه ضرون نقام لا GSK نزار لا GSK الكلوب مقران نزار لا GSK حمل 19 الغاشي نزار لا GSK سي بلوس كان كلوب دو فوتبول نزار لا GSK ديك ذمن ديال القبائل كامل كل القبائل دونك سي ان سامبول سي ليدونتيتي دونك تاسي تابعنا تاسي هلكن في اللاس تاسي موتن في اللاس تاسي كل دونك الى قال تحاربت في اللاس انتم بدال الراي دون لو ريسبي tous les avis sont les bienvenus, c'est tout à fait normal, chaque supporter a le droit de donner son avis, mais il faudrait que ça soit dans le respect. Inch'Allah, la GSK دوغال سامكانيس Inch'Allah سكواسكين نخدم الحاجة نفرحتك الملا à la fin de saison. أولي تكمل أسيود غروين. Donc on a reçu la musique en attendant de... الو الو الزول الو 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 الزول فلاش الو الو وي راك نتسلى الو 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 لا سلام عينك الو انا راك نتسلى الزول فلاش الزول ذا حمايه انا متين الزول ذا حمايه مرحبا يسك انت كتسوى حمد بركان يا خويا حماد لا سلام عليك مرحبا يسك الراديو جي اس كا شحال هيك برينا عندنا برينا عندنا شي حموق د الجدار اوبليجي ولاش قلاورك دو فاسون والله عرس صافي بليزير لا سلام عليك مرحبا يسك اسيو دغورك يلا عقلك ديال راديو جي اس كا اسيو دغورك سي ان بليزير كنسل عبد احمد رحم قران احمد كيف بوري انا ضرب ضرب جيس كا ماشي جيس تولي غير تصل جيس يسوى كيدير وذاك الا اسمتك تصور كربون ديستيلن كونتر لا جيا كونتر ملال تصور كوبي سيفال سؤال شي حمد نكوني لي زاج كي تنادي كان مشكل باش مرتقبين تنادي لي بروبليم ناكسن ويجي ناكسن شنو درنا شريتي ديالنا سي بون حنا تنرمو له جيزات في طراك حنا حدها بنا ولا حداد راه السنديس كانت فيه جيت كي دير اما الناس ما ذاك ما قلت حاجه اخرى جيسكا نقول لها لا جيسكا لا جيسكا وين راه دوز انت جيسكا امني وثني يماس ولا عرض الصح الارض ولا لا لا فيتي لا ولا لي ولا ولا لي وين راه دوز جيسكا زعما سيدنا سلغاك ولا وين ندير ندي جيت كامل وتندي يماس الو لا ولا لي ناك كنسل لا معاك نسلا
فوالا دونك وانا خير راديو كيما تقب جي اس كا ماشي جي اس راديو ولا ديك السنه ولا ديك السنه سبور وين اللي كثر يقدر كتلعب جي اس كا قضيه ديجا خلنا خاطر اسمه باض اكيد نادي فريفا خلنا نتاع حتى تيو اخر سنين الناس بخرباط وسدلال احد حنو في الليس يوم وين يحيى ناس فرسيس لا لا جيست روس كني جاب روس استراحة كنت الناس ما تدار روس ناس بوبيطال المسيرو يرسل يسرات الحب يقول دوم بعد كني تاحن كما صيفني طايد دحمة الو دحمة بدا الكلام كان خاطر شويه الريزو بدا الكلام ما تفضل الكلام شويه يا با دو سوسي ها كنرجعوا يا با دو سوسي بدا الكلام كان بالك ديفونسو تكني وتاع خاطر شويه خاطر العرق فوالا فين شتني قدني فين شنو قدرنا الصوت نتفانا راكني لها كيما قدرنا بدل شويه مكانه ما ردي فالصوت راكني لها كنسل نكون نبغى كنسل شحال هيك نترجع تسيو خاطرني خاطرني واش زعما روح ما براكي صح ما تفكر ولود وي الو الو جوستمون ذا الصوت ودي تفغر مليح تصايرناك ديسل نكون نبغاك نسل مليح الا بوينك ناك مزما تفضل ضم كان شويه كان ديالنا اما ادي فالصوت كني واثا سيتو اما نظن او كونترير ما تبغي روح سالي دابا نظن داكور اوكي دحمة ثانميرت صحيح ثانميرت صحيح الو دونك اسني دحمة بركان ثانميرت ميدي الساول دونك صوتي دي صفار كني واتا بالك داود دي السيول دي قرا داود غاد السيوله السيول غروين وين بغينا دي السيول اونتر طون اسنسل دونك سيوض يلدي غروين دونك عندنا عاود لي سوبورتير سيت راديو نغد بلي لا راديو كي تسوق وين نشتكي سيت ان تري دونيون اونتر لو كلوب لي سوبورتير الو الزول اسلامه ينك كان نصر سير الأربعة ثقة نصر لا سلامة نصر أم كيتسيري نصر الحمد لله صافا سيكوريتي تلوث في لينا غروين كان الأربعة ثيارات نسمع دوت في الصبان غد شوية ان شاء الله فوالا سي غورك على صازا ساكن حبس السوجي دونك دا حمد شحال كي غودي ساول انا تنلعب بس دا دركا مي نحبس السوجي البيلون سبورتيف ساكن نحبس كوم سوجي لو بيلون سبورتيف 2017 2018 تلميذ ساكي مي اللي كري لها غاني ذا يخوص راني ديرو يخوص راه غاني ذا وادي قار ديريت وادي قار لها وادي قار يمكن نغاسن في كاد تيكتينو نغاسن بلي لو بيلون سبورتيف il y a rien à reprocher et la direction qui d'ailleurs qui كان يزمر لا بدا يخدم اون 3 ans non 2 ans et demi donc assez ودغورك نص انا جو اسري ديال نقدر ماشي هو هضر بعض وقع بعض النهار يا البيلون سبورتيف ولا شويه هضرنا في الجلسه يورع جوستمون دقس يدي قارن بون هكا وقاد يخدمن سي اون فوا لي شوز خاطر غنرد فير بالك وغنرد فير شويه ضران دونك قارن شويه هكا نكني غاسل البيلون سبورتيف فهمتي الناس هي سيتي كري نوار سير بلون يا ريان دير ولا مش سي اون كومونس تبدل لي عمايه بس انت عارف ذات مكاتمه فوالا الناس كاين ناس لو بيلون سبورتيف يا ريان دير دوسو يا ريان دير دوسو سي ان بيلون بوزيتيف السير بوان نيجاتيفيك لان لا لي 3 ans في ليليميناسيون لي كوب دالجيري فوالا ليليميناسيون يتكيونوا سلغ ما يروح وين في قد هضرنا كلي نتسقلنا سلغ ما تسونو كلي كونتر غريس نهضر ما حاجه يورع جوج مرات كسانا تسرنا ده الصح نصر ده الصح وي
في سنة الغاشي راني لقى طوح بيلون سبورتيف إلا أنت لي موان دفير. وي الغاشي تقول لا كاني ماني سيت كومباري ماني صار لي كلوب نظن يقلحون 100 مليار 100 مليار وشي تكومباري راهي ماني كان طرا بون ريزولتا. فوالا بيلون إلا مليح بارابور لي موان قلان وكويني جوفا. Voilà. Il faut gérer deux situations. Il faut gérer le passif et l'actif. Ça veut dire d'un plus un éditation. Donc, la veut dire que en même temps, il a des entraves à faire parce que Atas Lahouji Glan, Amadlet Detama, il fallait faire face et tout. C'est un défi vraiment très difficile qui a été relevé au final. Hein. باسكو كنا اون بوزيسيون قلنا كي نقلي كاع كوسا دراس زعما كريتيكا تصبر ما تمدي تاكي ديريس تاكي ديريس من بعد كلشي سهل سوا ولا كي ثلاثه كي ديريس تاكي سهل من هذه يقرب هذه يقرب راه ندير في داخل في شو قلنا ندير سي سا رياليتي ماشي كاس في وميكرونا في بوكال تحكوا على الرياليتي لا رياليتي تاع داخل ديال التيران روح شمال داخل تزرق زعما بيلون سبورتيف زعما اون ترانزيسيون سا برون دو طون Les portes de la GSK ont été toujours ouvertes depuis les 3 dernières années. Qui تصافط ذكي تنثورا قريب ذا 5 صغير الحاجه انا زرغا شحال ثبط فوالا 17h quelques passé 17h قريب 6 البيرو يلدي الغاشيك شمند les portes sont ouvertes ils n'ont jamais été fermées. كاين سانسيرمون بارمي لي جون ما طلعش تاع ميم سي ادمينستراسيون اش هذا شويه يمكن حاسبه كونك فانا هذا روح لي ليبر كاين بيرسونيلمون والله ما زعما قد صباح باسكو سنه لا وين بغينا ندير حد يسقسي سافي دير با فوالا لانفورماسيون فوالا كوني اون جامي ريفوزي كي كو سو سوا ان سوبورتر لا جيسكا نزرا شو سوا القيمه للسوبورتر لا جيسكا نزرا بلي حمل الكلوب باكي نحمل الكلوب باكي ديك ثمن دونك نكوني اون بيرمي ا تو لو موند qu'est-ce que ça me coûte ماديا سو سوبورتر هذيك شمغوري يدير الفيرونسينيمون استفكا فما تصفرحه غادي يروح شو je ne peux rien فما contrairement avant on ne pouvait pas avoir de l'information نخدم على راديو كي ني غاستنتر دينيو قالنا كل لي سوبورتر نسقرض شو كل شغال ما وين يبغى ندير تكتينس تو كل فوالا ني غاسون ايسي دافونسي مي مالوريزمون زاد نكون يمك ديت مرتكي ولاش Le plus important, les gens تاعهم تاع كلهم في الميزان انا متحملين بجياسكا وكان جياسكا وين كان دوكيومون عاونا في حمل جياسكا اكثر بيضاء ديال شوي لكن شوي بور لا ديريكسيون كيما ولا كيقول لها كونطاش سقرا حمل جياسكا باسكو سا وصار ميزان شو صار عاشي ما حملين جياسكا سي نورمال هذيك صح عرفتني نبداو كالون ما كنا لان كونتر لا ديريكسيون كاين شوي بور سي كوم سا Il y a des pour et des contre, il faut poser le pour et le contre, et puis, hein, voilà, c'est maths. Il faut agrémenter en même temps وحمل غرايي ونديني حمل لا ديريكسيون بور سي انتيري نحكي لا ديريكسيون بور سي انتيري جايك لا تحرى دي اور لاشي بور سي انتيري كلكو سوا تحمل صنع ثيارات معليش تو بور ليسونسيال ماشي لي زانتيري قلنا جايك وين tout le monde يقبل لي ناظري tout le monde يقبل مي لا ديفيرونس كان اذا قرر الغاشي هذا اللاعب لي سونتيمون الغاشي بور لي زانتيرينس وتزال كنا كاين في شريف ملا اللي كان تستنفع الحاجه ما هذيك الغاشي ما تروح عادي ماشي كونتر شريف ملا بور مي بروبر زانتيري كان نلعب في سونتيمون الغاشي لا ولا عليها تي بور لا كونتر يا ذي قيم ضرافينيني Voilà, c'est la vie de chacun. Voilà, c'est la vie. Bon, chacun a le droit d'avoir un avis, de donner son avis, mais ça s'arrête à un avis. Il faut respecter les avis les uns les autres. Ainsi de suite, mais il faut être unis. C'est pas ça qui va nous séparer, c'est pas ça qui va nous diviser. Au contraire, il faut se souder derrière cette équipe. Non, ce qui fait mal, c'est les intérêts, les intérêts. Voilà, un supporter مسكين اللي كونترونا هذا الحقيس. Mais وين كاين لي زانتيري كي تانفيستين بور لي زانتيري ماشي بور لامور لا جياسكا، ça n'a rien à voir avec un supporter.
Un supporter, c'est un supporter. Mais on est les intérêts derrière, c'est pas un supporter. كل يوم تقوم كامل. وصار les intérêts qui reflètent autrement, mais c'est les sentiments de la jeunesse, non, c'est les sentiments بواقي. أقل دو كان واجي بور واجي كونترا. أقل تملي chaque soir نتقصر نتديني كونترا شهر كونترا كاسينا شهر بور. C'est comme ça. Voilà, il faut changer. C'est un débat. Il faut ouvrir le débat. يا خويا كل يوم الدنيا سيكتينس ومن بعد peut-être كني je vais ramener l'autre partie à de meilleurs sentiments. Peut-être je vais les convaincre. كل يوم إلا كنتبدل الرأي. On ne peut pas avoir. إلا كسمحي كاستيون كاين شي وقمة فاهمة لا اس بي اش هي سي اون انتربريز بار اكسيون. Oui. Pourquoi une entreprise qui كنتي تكسوسك بالون توصل كاع نظن ازبق في الحل مي بيسك البالون يثلا ما با تروفي لا سوليسيون. La solution. Non, c'est un peu de. C'est un peu difficile et c'est un sujet qu'on va mettre justement pour discuter. On va le mettre comme sujet, même de savoir un petit peu les spécialistes en la matière et tout pour expliquer tout ça. Le professionnalisme en Algérie, zadam qui déclare, zadam qui gila, zadam qui les SSPA, voilà, société sportive par action, c'est géré un petit peu par le sommet, ouvrir snifra fous au ballon et tout. Donc c'est un sujet, c'est un sujet de nouer un moussina ou de nouer quelqu'un, un connaisseur. On va parler de ça, débattre de ça. Voilà un petit peu pour essayer d'avancer. C'est pour ça qu'on a décidé d'arrêter un petit peu des sujets. On va s'échanger. Le sujet, c'est le plus grand stade d'équipe, pourquoi il est bloqué. Le projet sportif, le projet sportif, la direction, tout. Il n'y a pas de. Mais c'est la société. ما تذكر ستاتونيز ما تقرا ستاتونين لا سوسيتي سي ديبان كلش ما بو با افونسي سون ريغل البروبليم كاع لا اس اس بي الفوتبول. Il faudrait trouver des solutions, mais c'est général, c'est pas spécifique à la GSK. C'est général, on fait voilà. Dans le championnat algérien, il faut les autorités concernées. Voilà, il faut une décision pour mettre un terme à toute cette polémique. كاينين هاد روحها يفكر 100 على 200 والناس والله على الخرطي باسكو سي تري سامبل نورمالمون لا اس اس بي جيسكا كاين يتلاتورا لاكسيونار ماجوريتير سي السياسه كي لاسيم توت لي زيشيك فينونسي تو في اكسيونار ماجوريتير في اسيم كلش من يكون داير les actions à 70%, mais ils assument rien. Je gagne un résultat et je dois gagner un problème. C'est faux. La société, tu vas les règles, tu vas le code de Nîmes, tu vas le code de Nîmes. Tu vas la situation, parce que il faut régler la société. Le premier départ, la GSK, n'importe quel club en Algérie, c'est régler le problème de la SSPA. Ok, non, c'est de l'haq, voilà, c'est un sujet dont il faudrait débattre. C'est un sujet, c'est une très bonne question qui a été posée. C'est un sujet de un spécialiste, d'accord. أقدنا تنمرتك تنمسوزا ناسا ميرسي بيان دونك كان نسلا سلسلة 34 سنين تنمرت ستوسدا on va marquer une petite pause de نغلغر وين قيمة ديالنا ديال راديو جي اس كا. يخسر ديك ما تنغايا سيدي سيس نحضر راتي دنعيوان يربح ناغي يخسر ديك ما تنغايا
عارف الجيسكا عارف الجيسكا والدافوس نروح عارف الجيسكا عارف الجيسكا والدافوس نروح يسمين شي دروات في الدارات نسيت يسين وين دفتر نزراراتك باش يسمين دور تغلي غرامة تثبت ظل قدام والتافوس نروح دور تغلي غرامة تثبت ظل قدام والتافوس نروح تنكر نارم عين بنان في الصحة وري غلارام ذاق بيلي تفرح وتنكر نارم عارف يسمي استربح في بلاسيك شبح والتافوس نروح عارف يسمي استربح في بلاسيك شبح والتافوس نروح شرقت في وادي زورار عيلاني لحقت سدات دي سوار هي تجي شرقت في وادي زورار الميمي ما نبدا في الشام ولا حد والتافوس نروح الميمي ما نبدا في الشام ولا حد والتافوس نروح قبيل صغار في ضربة وين نغاد تسمين ورثن الصواب فرحة قبيل صغار في ضربة غد بنت صحيت اسمرني تمديت والتافوس نروح غد بنت صحيت اسمرني تمديت والتافوس نروح يربحنا غيخسر ليك ما تنغاين سيدي سيس نحضر باتي تنعيوان يربحنا غيخسر ليك ما تنغاين عارف الجيسكا عارف الجيسكا والتافوس نروح عارف الجيسكا عارف الجيسكا والتافوس نروح يربحنا ويخسر ليك ما تنغاين يربحنا ويخسر ليك ما تنغاين سيدي سيس نحضر راسي تنعيوان يربحنا ويخسر ليك ما تنغاين عارف الجيسكا عارف الجيسكا والتافوس نروح عارف الجيسكا عارف الجيسكا والتافوس نروح يسمين شي دروات في الدارات نسيت يسين وين دفتر نزراراتك باش يسمين دور تغلي غرامة تثبت ظل قدام والتافوس نروح دور تغلي غرامة تثبت ظل قدام والتافوس نروح تنكر نارم عين بنان في الصحة وري غلارام ذاق بيت تفرح
تنكرنا غاف يسميس تربح فلاسيك شبح والتافوس نروح غاف يسميس تربح فلاسيك شبح والتافوس نروح شرقت في وادي زورار عيلاني لحقت سدات دي سوار هي تجي شرقت في وادي زورار الميني بنبدا في الشام ولا حد والتافوس نروح الميني بنبدا في الشام ولا حد والتافوس نروح قبيل صغار في ضربة وين نغاد تسمين ورثن الصواب فرحة قبيل صغار في ضربة غد من تصحي تسمرني تمديت والتافوس نروح غد من تصحي تسمرني تمديت والتافوس نروح يربح نغي يخسر ليك ما تنغاين سيدي سيس محضراتي تنعيوان يربح نغي يخسر ليك ما تنغاين غاف الشيسكا غاف الشيسكا والتافوس نروح غاف الشيسكا غاف الشيسكا والتافوس نروح يربح نغي يخسر ليك ما تنغاين سيدي الو دونك سني الزول فلاو انك لو سيبورتر لازم كاميران كمالان ماذا كي الجزائر تموت الجزائر ماذا تموت الغرباء سنسيو الزول دا حماياني من هاد سي ان انسيان ديريجون دو لا جي اس كا فيرفون سيبورتر من هاد الباني قلنا دي بوردو اسنك دي ربي الشفاء ان شاء الله تكسر بونديمي كي غادي ساعات نزار انا مزار دي زار جي اس كا ينفرج لا جي اس كا انكمالان سني زول ذا حمايان نزرت حمل موك لا جي اس كا نحملوك لا جي اس كا دونك الا قال لي اكود لا جي اس كا الا قندو تيدس الا قتل ني تيريار ني غدا بلي مزوروني ني غدا بلي دقسي خدمن يا بوكو كي سون ساكريفيي بور باتير سو غران كلوب جينا نغثي دي لا قنحاضر فلاس نكون غير لا نصاحبي بر فلاس ولا لا قرا انتخري شواله انتخري لا بوليميك انتخار نكون نسعيو الحاجه كان جي اس كا الا جي اس كا تيلي اون بون سونتي c'est tout ce qu'on cherche. Il faut avancer, il faut mettre la main dans la main pour permettre à ce club de se hisser تندجا بعض سون اتقاشوش تي لقاسنا نو غادي يقيموا موا اتنطفى غادي يقيم ديال ناسنا نو غادي يليدو ساون لا جاسكا ما تشرمني اختيد زرانتو كليا لا جاسكا سي ان غران كلوب لا جاسكا سي ان سامبول لا جاسكا سي ليدونتيتي نتساوى دي في ددنا ودي دينا نزرا دقسي قال كان ما تخسر لا جاسكا لي سيبورتر مره لا جاسكا لكن سي تو تافي نورمال الكلوب نحمل انتيتو دونك chacun a le droit de donner son avis, chacun a le droit. C'est vrai que de temps en temps, il ne faudrait pas qu'il y ait des dépassements. Il doit respecter l'avis de l'autre aussi. Il faut respecter les avis des uns et des autres. Et il faut débattre, il faut discuter, il faut essayer de se convaincre les uns les autres. C'est la conviction, c'est le débat. Le débat, il faut se mettre autour d'une table. إلا كان تيخرا شويه لكن برا إلا كان تيخرا وكان كي ونتانا دار وكان كي يهضرن في جي اس كا دونك سي كي يوغال سي ان سوجي داكتواليتي دونك الو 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 الزول لا سلام عليك يا احمد اون دوزيام فوا لا سلام عليك اسمح لي وسيف كنا نفنكس إلها تقوسيف هذه اللي لحوتها هاتي اللي لحوت لا حد توصلش انا قاعد نجيبو سمعتي لي ديال الصوم ديال الصوم هذا السيولاد
نو باقي الحوت ما شاف 200,000 باقي الحوت خاص des États, خاص dans les grandes surfaces, dans les commerces, خاص اللحم يحترق هذا كيدو par rapport à لا سي ان بليزير دعم ذاك الرساله كان وكل غاساكي مالوريزمون كانت اللي نسل مي يا دي كوبور دو طون طون والله ذاك ديني سا في بليزير سا في فريمون بليزير دو تافوار بارمي نو نهضر يدك نقصر يدك هذا البرومي جور سبيتش تاع راديو جيسكا كاين مليح مليح خاطر دايما هيا كوني un peu opprimé de médias. Ouais. Opprimé de médias. Surtout, maintenant, t'as pas de radio GSK. Donc, je parle que de notre GSK. Il y a obligé de comprendre ça. Ça fait débat, Par exemple, Malade Fonti, il est savait que ça reste au cabine. وكيكون محسوب يقرا قاسمنا يتموتنا ونتسابقوا نشكروا ياها. نشكروا ياها. نقبلوا نزمري نسعى تصلح حوايج غير يراقب ساكن يتسوى كلش يتسوى كتخزر جيسكا سي تاغرون ديكيب بارابور الجيران بارابور الجيريان سي تاغرون كل دي تيطر دي بارتو أتخزر ثم تقبيلي. الجيران لي زالجيريان فاكس مهاجرات سيفلا الكابيتال كلش كيف الكابينيت كلش نسعى كل رسول نسعى كل غلهان نسعى ديك السيزون نسعى لي باج نسعى نسعى كلش ولا نسعى كلش أنا كبرى إيش يشوفوني وين أنا مثلا كي راديو جيسكا ما لهمش دخل الجماعة دي سي سا كو minimum dans notre geste. Est-ce qu'on mérite ça? ظلم بالإخوان المكيان ظلم قصد ريسبونسبيليتي إلا قصد عوض ديزا surtout quand il surtout quand c'est مانيبيلي تسمح لك انا وتسلغ كنيوات هذيك ما تقرا وتنسل يا دي كوبور دونك نفس نسل ناكل على كنا صافي فريمون بليزير ولا كنا باقي بس اغدو ميم ذكي غتسيل ذكي دونك اون فا فير ان ديبا كاين كيوا يا با دو سوسي كوني غون دي ديموقراط سكابو يحمل جيس مرحبا يسنا لو سيبورتير ما السكي يا دي كوبور دونك نفس الصلاه دونك شاك فراز لي كوبي وكليه لو كان تسخدموا تدويلت شيخ الجامعه قلت بونرجيس لا موقع اللي كتخدم تدويلت ما نخدم تدويلت ما تبغى صديق قرا مرحبا يسك tu seras le bienvenu invité à نقصر à te reposer bien تسن كل الغاشي يا با دو هكا Voilà, terminé, je lance l'appel à tous les cabines pour un rassemblement des jours pour que le reste, pour que la GSK, pour la rythme, ويجينا كل جيسكا سينا رفد اسمي جيسكا باش بديت تقدر القران حسب ترميرتك دعمه ترمير تعطيك ساعه صافي بليزير يعطيك ساعه ترمير بون فان سواري صحيت دعم دونك سيوض تكمل سيوض غروين دي جاس كاسيني دعم دافركان دونك واش نسلا يا دي كوبور دونك سي بور سا ينحف سيدس نكوني وين بغانا ديال سار ذاك مرحبا يس سولي كي فا ديباتر دان سوجي نغد لي سوجي نختارين شاك ايميسيون نختار ان سوجي نسقردش فلاس انت قرتي شوال نتحضرت كان في جاسكا اللي داريا لا جاسكا
الزول الو الزول خير كلاري خير العسلامة يناك حماية احسن سيدي زوزو احسن سيدي زوزو العسلامة يناك احسن فهمك يتسالي احسن سلمك سلمك فنو شير زوديتور ميرسي العسلامة يناك يعطيك صحة ثاني ميرتا احسن. Je voudrais intervenir sur le choix puisque vous avez cadré le débat sur. والله رانا كادري ان تي بو سور لو بيلون سبورتيف كوم سا هو هزار خاطر قرا لي سوجي قال انا نسقردش في اللسن مي ساكين اختار البروجي صافي لو بيلون سبورتيف 2017 2018 تاع ساكين باسكو تاس بواليد ديسيلين يانو يورا البيلون يورا ماشي الحاجه اي فر لابدنا الحاجه انا مين كوني انا بريفيري بور ان بروميير سوجي وي. Mais comme M. Clary, on était en ma qualité de faire supporter la JSK. Je trouve que le bilan Chérif Mellad il est vraiment honorable. Bon, je ne dirais pas qu'il va le connaître, mais il est honorable et positif. Ouais. Donc, Chérif Mellad en 2018, les dates, février 2018. Février 2018. Février 2018. Mais janvier 2018, il a présenté, je vais revenir dans janvier. Janvier, c'est une date cruciale qu'il faut souligner avec de la craie blanc. Donc, pour revenir au bilan, le bilan, c'est dire bon, la première année de janvier, février 2018, déjà la relégation, on sommes à 1, 2. Finaliste du Coupe d'Algérie. L'année suivante, 2019, deuxième du championnat, il y aura Hakana qui gagne sur net avec les deux sous table, mais on était quasi quand même deuxième. Et là, il avait la Champions League. La Champions League. Il a les poules, chose que durant ça fait depuis 2010 là jusqu'au تلعب على poules de Champions League. Donc il est dit 2020 on était classé 4e à un point de deuxième à 8 points du championnat. Je trouve que c'est un bilan positif. C'est un bilan positif. Il y a peu de fois à la maison, tous les supporters jusqu'à étaient soulagés par rapport aux années précédentes, aux dernières années précédentes, donc tout le monde a été soulagé. Les titres vont venir aussi, mais c'est oui. Monsieur Clary, il y a une chose que je devrais souligner. Plutôt pardon. Feu moi je suis nation في السافور en 93 سميت في لاجيسكا يفتد sommet de podium يفتد une discipline de fer une structure une discipline une administration debout البوليتيك وين تسمح الدين خالد زيوتكم وين نور الدين سعدي وين فرقاني دونك واحد بحالنا شي سميت فلاش كان قطر طرازني فاتي دبو الناس اللي راحوا 2018 اللي تيون جاشير اللي تليفري على المام فاش دوفريد دونك كركاز داك الماتش سميت ملال اوديو فام اي سوكيت دو du niveau technique, sportif, déjà, est-ce que ça a aussi les fondations, qu'est-ce que ça a et pour faire tout ça, il a passé beaucoup de temps. Nous connaissons la région. Donc, il a on va créer une machine je vais souligner un point, janvier 2018. Le directoire le directoire Madjen Azouaou le CNED Joudia يروح ديسو يروح janvier 2018 la JSK était interdite de recrutement puisque c'était les affaires de la CRN. Il restait 3 jours il y a la clôture des transferts à Kulim. أنا نروح نمرني يفرد المشكلة جينا
ماشي الوقت هذيك اكتوالمون كي سون اون تران دو فار دي بروي كل يوم اوتور دو لا جيسكا يمرني غير ديفانن انا وين ديفانن نشرف من الليل الو وي نسلا لا ولا لا نسلا ستان شرف من الليل يمرني ماشي الوقت هذيك اكتوالمون كي سون اون تران دو فار دي بروي كل يوم اللي يخدم لك في الجورنال سور لي بلاطو ديال لاباراسيون كل يوم. Et pourquoi réellement, voilà, j'ai réussi, il y avait personne qui avait levé le pouce. Et puis, je me dis, en janvier 2018, le mois est gagné, il a arrêté de tout. Il dit, il y a sortes d'hier, il y a un بلا ما يكشف من خلط الادمنستراسيون لا جيسكا سي كوم سي يروح يقام ريسور دينس 4 مليار يقام في الكنكه كينيا دونك اجوردي il faut lui rendre ce mérite il faut lui rendre ce mérite خاصك تخسر شو كذا سي غراس لوي يلحق في الستاد وي يعطيك الصحة دونك إلا قالت محسبت نخدم سميتو احسن نكوني ندير لي فيري نكوني ماد نقرا كدني لي فيريتي نكوني اون سيبورت ني غاسندير لينا انا غاسون سيبورت بيرسون اون سيبورت با لي بيرسون اون اي ديريير لا جي اس كا مادني ضايني لان نقرد كاينين لان خاطر لي شيفر بيرسون نو بو شونجي لي ستاتيستيك اين لان وين يخدمن وين نتخدم لا سي تيكري نوار سور بلون دونك ونزماد نسكيت بدني ويخدي الا قد يني وري خدي مراكن هذا يفرحوا بعضنين غادي عيني لاند الحق تديني لاف اول ثني طيد قالك تخدم دان بون ريزومي سي با لي ميم كونديسيون سي با le président actuel il a hérité d'une équipe qui était pratiquement ouais un peu clair ouais le canal aura les statistiques les chiffres les chiffres les plus grands, le palmarès jusqu'à 80% du palmarès jusqu'à Benqassia. Benqassia en 14 ans. Benqassia. Benqassia le plus grand palmarès là jusqu'à Kulia. Je suis dans le صحة في الأسياء bien يفدي على jusqu'à يجي دولة عبد القادر خليفة يعني يجي sur le plateau ouais sur le plateau ياخذ. كل ده D'accord, mais actuellement, même la limite, il fait du grid, il fait des plus clochardisés. Donc aujourd'hui, au lieu qu'il va s'occuper de la mettre sur rail, au lieu de demander des titres nationaux, d'abord il a qu'à dire sur rail, il les fondements, les fondations, elle dit ça, donc ainsi de suite. Nous, on a pour moi, c'est un bilan positif là, on ne doit pas Voilà, c'est les vérités. Tu vois, الغلط كي الغلط حتى وين نخدم له نغلطنا له. مي إلا وين جاي غلط إلا وين لو كان خدم أتوزن ظني ذا غلطني ذوري غلي دار تصفد يخدم طاس الحوايج الهاني لا جاس كاس كاسمي دي بالض الغاشي يغاليتني الروح مي يا entre guillemets ceux ils sont pas nombreux qui ont la mémoire courte bon كاينين وزرينا يمكنهاش لي 3 دانيير سيزون نتفاع بعضنا لا جاس كازرد حملتو كل غاشي وكل سي dans le cœur dans le sang et tout كل donc وزرينا il faut retourner un petit peu شويه يغلب شويه en arrière voilà Monsieur Fares, je vous dis on va pas faire de la polémique que vous on va pas faire de la polémique. Non, il faut pas, justement, il faut éviter la polémique à tout prix. Aujourd'hui, on est valette là jusqu'à la choucard, il est le bienvenu. Je vais sortir un petit peu, juste là. Je vais juste ouvrir la parenthèse et la fermer immédiatement. Mais il n'est pas contre l'ouverture du capital. Mais il n'est pas contre l'ouverture du capital. Au contraire, c'est lui qui le revendique depuis fort longtemps. Voilà. Depuis fort longtemps. Aujourd'hui, on est vrai. jusqu'à maintenant, c'est des sortes une chose qu'elle, on se met les directoires, on va pas changer, on va changer. L'ouverture du capital. Oui, monsieur Aïtou, il s'occupe de l'ouverture du capital. C'est des fausses solutions. Merci d'Ahsen. Derrière moi, on a la conférence de presse de l'ouverture du capital. Justement, le président actuel, il est pour l'ouverture, il est favorable pour l'ouverture du capital. J'ai trouvé des gens qui m'ont mis les bâtons dans les roues. Alors, il est prêt pour l'ouverture du capital. C'est quelqu'un qui est un fonceur, je suis prêt.
je suis favorable pour l'ouverture du capital. Donc il a dit ouvertement, donc il faudrait s'en occuper. Il faudrait que tous les efforts soient conjugués pour l'ouverture du capital et laisser l'équipe en place travailler sereinement jusqu'à la fin de saison. Il faut se conjuguer les efforts. C'est pas pour polémiquer, mais il faut dire les choses telles qu'elles sont. Il se met autour d'une table, eh ben c'est tout le monde. Celui qui n'est pas pour l'ouverture de il a قد يفغيس ماشي نسوق بينا il a قد نروح nous كلنا كنملان les actionnaires ils se mettent autour d'une table et discuter ما حمل l'intérêt de la GSK وين حمل l'intérêt de la GSK il faudrait qu'ils viennent ils se mettent autour d'une table et discuter et poser ce problème d'ouverture du capital دينا يزر لابد ان ويبغينا نورينا c'est la seule et unique solution. Voilà, c'est le salut. C'est le salut. Voilà, c'est le salut, mais apparemment, ça tire de droite à gauche, de gauche à droite. Peut-être. Le provisoire qui dure, il veut faire le provisoire qui dure. Voilà, peut-être l'ouverture. C'est une occasion ou jamais de procéder à l'ouverture du capital. Ça veut dire que tous les efforts doivent être conjugués pour l'ouverture du capital. Mais à chaque fois, on va rebeloter toujours la même chose. Voilà un petit peu. Quand on trouve un président en place, moi je suis pour l'ouverture du capital. C'est ça l'intérêt de la GSK. Il faudra expliquer une chose. C'est que l'ouverture des capitales est guerrière. Monsieur Idras, monsieur Sami Idras, il bloque le champ. Enfin, on va pas citer les noms. Ce qui est fait est fait. Mais maintenant, il faut en profiter. Il faut mettre tout le monde devant leurs responsabilités. Il faudrait que tout le monde vienne. Il faudrait qu'ils se mettent autour d'une table. Les actionnaires le point qui pour l'ouverture du capital. Et en attendant, il faudrait être derrière cette équipe avec le moral. Je vais terminer, je clôturerai par un appel à la solidarité. Ouais. Je sais que là, jusqu'à actuellement, c'est un environnement. Le staff, la direction dans un milieu aussi pollué, aussi difficile. Je sais que c'est vraiment difficile. Là, c'est nous qui vont se concentrer. Inch'Allah, ça va terminer tout ça et sachez que il y a tout un peuple derrière vous qui vous encourage تنمرتك أحسن تنمرت سمقرات تنمرت سوسدا صحيت Je tiens à vous remercier, au revoir. تنمرت صحيت أسنين تنمرت أحسن يدي سون سكيسي زيوزو دونك أسيوضي تكميل فكات تكتينس أحسن bon il a parlé du bilan. Il pourrait faire une analyse juste. Chacun a son avis. De toute façon, les avis diffèrent les uns des autres. Allô? Allô, Azul? Tellement شحال قلت السيارة باري ريبوندي دولو المينرال. ولا رد صح لا سلامة أزول فلاك قالني مزيان في الكوت. اسمك كنت تسلي غير باردون. صليدا كان خطي. نو روح تسلع. اوكي لكن مزيان تلعب في فرنسا اوريجينال في الكوت ليلتون. تريد تسوي نسيت في الكوت ليلتون. جي لا الصناط. جيغرتا صحبت في الكوت كيد ستانفيا في لاجيس كذا عندنا. حاليا كنت عامل جي جوني روج. لا خاطر شو لي كولور يتسرس كنا روج بلون فوالا روج بلون واش فيها تبويم يبس واقيلا يوث لاكوب نغوزر غاشو تبويم دونك enfin يبس c'était une grande fête je sais pas à chaque l'occasionner mais j'ai assisté dina donc bon j'ai assuré la couverture. لا سلامة ينك دونك تفضل نعطي يا خويا نكوني on est content pour toi, y a pas de souci. Je vais essayer d'être chez toi avec des noms par rapport au bien sûr. Je vais dire que ma vie bilan sportif. Même si le bilan sportif en réalité مشطوح parce que dans le sens où le bilan sportif c'est un thème مشطوح dans le sens وين va الدنيا. Ouais. En réalité pas سمحية.
parce que il est en réalité il est autour du bilan sportif. Si le bilan sportif les gens ils sont contents avec supporter soit le stade, si le bilan sportif il est pas bon ils sont en colère alors le stade تنعلم تلقى مثلا les joueurs مثلا le président donc pour notre l'analyse le bilan sportif est quelque chose de relatif vraiment. Tout est relatif dans la vie, le bilan sportif d'un club aussi il est relatif. Le bilan sportif de GSK. Le bilan sportif de GSK a appliqué la وداد الضلحه انا نفرقوا لنا لو لويس ونافيك تو لا ريسبي جو club sportif, d'accord. Le bilan il est plus qu'excellent. Mais on appliqué les clubs qui ont pas l'envergure d'un club. Et Mercalage sportif de Kabylie. Donc le plus titré d'Algérie et parmi les clubs les plus titrés de la Philippe, parmi les clubs jamais sortis de la deuxième division au niveau mondial, c'est match classique même pas une dizaine. Donc maintenant le sportif خمط الويسو نغال النهد نغال وفاق القول وداد بنطلح عين فكرونا هادي ناضي لي اكسلون مي بارابور لا جيتا لي با اكسلون ولكن il faut commencer le point d'analyser. Tout est relatif. Il faut qu'à une évolution. Il y a 406 rapidement, mais par rapport à Rio, ça a deux chevaux. Rapidement par rapport à Rio, donc je vais donner le bilan sportif. Il appliqué à la GSK, il n'est pas bon, mais appliqué à une équipe, deuxième division, la troisième division, une fois tous les 2 ans. La Ligue 1, il est plus qu'excellent. C'est une chose. Deuxième chose, عندنا خدمة شوية بالفعل مديوس على ديريكسيون اكتويل غينيا توصل لا ديريكسيون اكتويل توصل لا جي اس 4 تبوض على فينال كوب d'Algérie تبوض على فينال كوب d'Algérie d'accord mais تبوض على فينال كوب d'Algérie il y a eu certains éléments de tout d'abord il faut être reconnaissant envers Marjanis Louis qui ont fait des renforcements notamment Zirema notamment les joueurs en renforcement on peut dire la direction actuelle غينيا. Et le plus grand mérite, même si Chérif Mellal il a un mérite dans ça, il ne faut pas le nier, il faut être objectif, il faut que l'on ait mais le plus grand mérite, c'est les supporters du Real. C'est vrai, c'est vrai. Mais GSK, elle va bien, elle a aussi les supporters. Ce n'est pas les 11 joueurs du terrain, mais Chérif Mellal, les supporters, les supporters. Monsieur Clary, يغلس دروحيس. Les supporters de GSK. Parce que dans le qui n'a pas le talent, mais les supporters MGSK, il va rester un guerrier. Il va c'est une chose. Donc le sauvetage de GSK, la direction actuelle, il y est pour quelque chose. La direction Madjen, elle y est pour quelque chose parce qu'elle a fait les renforcements qui fait le louchiden. D'accord, parce qu'on est une classe elle est tout mal, mais la direction Madjen, notamment à cause de travail qui est mais notamment à cause de relation avec les Haddad et machin, ils ont ragouffé les Madjen, mais ils ont fait des renforcements et ils ont participé au sauvetage de l'équipe. Mais là, il est pour quelque chose, il est gratuit, les supporters, il a mis du 109, mais le plus grand mérite, grand mérite, des supporters ذا هو اللي ترويح نجاز كان لي سبورتر نيني الصح هذا عندنا اباري السوفتاج روح نطاس لي جوار فهمت يروح الجرار يروح الجرار يروح نطاس لي جوار يروح نعس لاكي لو دو كلوب يحمي نجاسكا ذمن يروح بالكلام نطاس لي جوار يروح. Est-ce que Chab, à ce moment-là, le peuple, à ce moment-là, est-ce qu'il a critiqué? Est-ce qu'il faute? Est-ce qu'il est non, voilà, est-ce qu'il est-ce que mais non, c'est pas grave. On va constater la jeunesse, les enfants du club, le projet il est bien défini, c'est pas méchant. Une équipe, notamment, il faut remercier un certain Douden pour le recrutement. C'est pas le seul dans la cellule de recrutement. C'est pas le seul qui travaille, mais il a fait quelque chose de bien. L'équipe a été constituée, les jeunes, il a participé. Il en a une deuxième place qui est synonyme d'un championnat en réalité, mais on nous a volé la place là. Mais c'est pas méchant. Le peuple est à God, Allahu Akbar, Chérif Mellal des Chabet gagne, on va gagner. Ok. Jusqu'à là où les critiques. Et tu es là pour confirmer que les critiques
à partir de septembre, le match le meilleur. On est d'accord. Donc la première saison, تعاود un pourcentage مقارنة طوب العسلة بالكلام أردواني كي تنجل تاع الدروة qui avait un bel avenir mais روح الشعب واش عاشوا دينا خدم لا سيزون اللي تي مانيفيك لا سيزون نيميني لا كوب دالجيري معليش نخبينو نور دوزيام بلاص تاع بيوغال اللي تكشف لي فامي سيتي بارفي سيتي جوست بارفي معليش تورا نكوني اون سي دي كو لو بروجي لي سبور تاع الوازو تورا نلعب لا ليغ دي شامبيون راسون نخدم ان بون سبور سي با ميشون فهمت مي malgré ça qu'est-ce qui s'est passé ils ont annoncé le départ de Duma qui c'est un des bon Ben Algia bien avant juste avant Ben Algia parce que soi-disant ils rentrent pas dans un projet sportif alors qu'il y a des joueurs qui n'ont même pas un dixième du niveau de Ben Algia qui rentrent dans le niveau sportif mais c'était plus financier qu'autre chose il faut pas sur le bilan sportif n'ayant pas dans le projet sportif parce que le projet sportif au final c'est du pipeau parce que moi je regarde Ben Algia Ben Zadou etc mais j'arrive donc واقيني يروح معليش انا ديك لاجاسكي نخدم بالنسبه لي الجوار ماشي الجوار نخدم بالنسبه لاجاسكا يروح بالنالجيا اون بارل بلان نخدم منو نور دوزيام بلاص من لي فيسيليتي لي سيبورتور سون فيليسيتي لي جوار سون فيليسيتي تو موند فيليسيتي صحيح مي ام كي تهضر على بروجي سبورتيف عنده لا ستابيليتي ان اونترينور كي الونكي لي كونديسيون يخدم بون سيزون اكسيتيرا تستغرب كيسميو لانونس باللي دوما الي ليسونسيي وهما وجيرا منا كاين بليك دوما ليسونسيي même si c'est un entraîneur يجي اسكال الفو سون فوا l'entraîneur لي مي ولا قال الطاقه دوما ديالنا ولا قال الطاقه معليش اون بارل با اباري يروح بن خليفه يروح بوخلشوش بن علجيه دوما البروجي سبورتيف لا دينا يقفدا تروحوا جي اسكا نابورت كوا دي نفضل لا ديسيزيون كذا ستورو فيك نحن ماشي تاع مع البيع سمح لي نطلع لك فيك aucun souci c'est un débat on est en toute objectivité pas de souci en toute démocratie aucun souci après en deuxième place juste après نخدم لي بول اللي تخدم لي بول جي اس كا وي لي بول لا جي اس كا نورمالمون ça va être juste c'est une montagne. C'est pas quelque chose d'exceptionnel pour un club d'envergure la GSK. Je sous-estime pas que le fait de les poules il jeune et je sous-estime mais pour un club d'une envergure la GSK dans les poules c'est quelque chose de normal. C'est pas quelque chose d'exceptionnel malgré que je vois venir des nerfs dans la douée qui خدمنا يدير بلي شحال هكا ديزون ياكي وحاله لا كنت قرار ديزون ما قلت كاتيك تي نون كي قلنا دي لا جاسكا يقرب لنا جاسكا وي نو سولمون ما تروحش ما تعرض une compétition ضد لي جوار فهمت ضد لي جوار با تروح تعرض ليغ دي شامبيون نو سولمون شاف نقدم الكلوب يجهد لا يرضى ويجهد لا يرضى يجهد لاكسون تاع يجهد يخص منور دو جو يخص ان افونسون تاع يخص لي tu vas renforcer ما تقدر غير تلعب بيان tu vas aller على شو كتعرف الميديكال تصاوب البندقيات اللي نزل تصفي با فهمت يا قطعه تخدم ليك دي شامبيون il faut renforcer نكونوا او كونترير نخدم ديغاريساج ديال ليفيكتيف لي غروس على راك واحد دي صحيتو معتو نقول لي جون مي tu vas pas aller faire la Ligue des Champions avec un effectif منا نقول لا دي شامبيون باسكو جاست يعني ديس منك قول ماشي اللي جوار نقول يقول ديس منك زمان وقيس une chose où sur le côté sportif d'Annan, il y a les joueurs qui ont des gros salaires. Aujourd'hui, le football, c'est la loi du marché qui régit le football. C'est pas les clubs sportifs amateurs. Les années 80, dans ce club, les clubs ils n'avaient pas la notion que mais malheureusement, aujourd'hui, le foot, c'est quelque chose, c'est régi par la loi du marché. Il peut le simple avec des Français. PSG, le shoot PSG il y a 10 ans de ça avant les Qataris, tu vois ce que c'est que PSG Real Madrid tout de suite presque aller-retour. C'est la loi du marché parce que des joueurs qui valent autant de choses. Est-ce que c'est une question de payer? C'est le sportif mais c'est non payer parce que les joueurs c'est des salariés. Tu vois là تخلص. Il y a ceux qui aiment le maillot, il y a oui تخلص mais en général ما دخلش est-ce que tu es obligé d'aimer le maillot. Donc tu as une entreprise, par exemple des Américains, les contrats les meilleurs, les meilleurs machins, les contrats en 60K, 70 000K, les meilleurs
développeurs, les meilleurs informaticiens, les meilleurs experts du domaine, ce sont les meilleures entreprises parce que les entreprises qui ont un plus gros cachet. Donc, est-ce que c'est une équipe compétitive? Il a qu'il faut mettre l'argent et amener les meilleurs joueurs. Sans l'entrée dans la surenchère. Mais ça va jouer الو voilà تسوى نوكلي ولا تسوى نوكلي يعطيك الصحة. De toute façon c'est la première fois que on a dépassé les limites, c'est la première fois معليش y a pas de souci. Voilà عطاسيك ترجون هذاك دينا تنميرتك تنمير تسمقرات ازول دحمان وكيسحب فرنسا يسحب تفي الكوتس عني غورون دي ليلتن ها فوالا تنميرت دونك اسيوضي تكميله دنت ياون ناسين قبل نحبس. الو السلام عليكم الزول سلامة يشار ديون اثنين يشار ديون بدا يشار ديون بدا سافض لا نكسر ها وغزن لا سلام عينك مرحبا يسا كان شي تسوالض مقرانا سيلا وراسي مالي كان دورينا الدوالة ناري شوينو نقدني عشر ديون مقرانا الزول دحمين يسحب ماريكان وكل يشار ديون بدا يشار ديون فلا ولكن ماشي شادوين تورث مساومة تورث مساومة ذيض ولا النا ذيض ولا النا وين كذيني تيلي هذينا كاين الدوارة هذيني الله يبارك والله هذيني الدوارة يعطيك صحة تنميرتك دونك اسيو دغورك قال لك كيما انا سي ماريكان ام كي الحال ديال صمد الحال احمد الحال انا كنت كذا لافورد كلمه تروبيكال طيشاني تجاز ما تهضر تاومو وايلها اشحال ساعه ولادينا اشحال ساعه ولاد تبضينا غرون عشان هذه وحده موزاي وزين كنا قرا يغليد الظلام ذاك يغول غادي الزين 6 شويه الفاض 6 شويه ما انا سيو دغورك قال لك دير راديو جاسكا قال لك كنت كلاري قال لك دير دي وين قال لك كنت وليت موسى يلا مرحبا يسك وهاد فرصه تكوني تسمعك رشد فوالا امك مقرنا مك مقرن لا طاري صند مرزوق هذا ولا لنا صند مرزوق ناس هذا سورة سيدي غير مرزوق سيدي هذا نتفضل مقرن الامريكان